Dan il-program ġej miġjub lilkom grazzi għal Derek Garden Center u blajnuna ta' Fenicia Hotel. Dan it-tieni program fil-ġnien ma' Melo. Ovvjament miegħi għandi lill-Melo għaliex huwa l-espert li ovvjament se jitkellem dwar il-pjanti. Lu se nitkellmu dwar pjanta sabiħa li għandna hawnhekk f'dan il-ġnien maravillius, verament rilassanti. U ovvjament illum se nitkellmu dwar il-ħibiskus. Lew qed nilqa' lill-Melo li reġa' kien magħna hawnhekk għal dan il-programm. Kif tinsab Melo llu? Nisab tajjeb ħafna, aħna jien wien ġewwa naħdem dejjem għal il-pjanti sibna. Eżattament. Ġux il-ġnien jew bil-qiegħda jew bil-wiefa ma dejjem ġew għal tissiġar isibna. Eżattament. Żgum ma niddejquxa. Le hawnhekk vera jekk ikun stressjat verament rilassa. Jgħaddilek, jgħaddilek. Eżattament, jgħaddilek. Mela hawnhekk għandna l-ħibiskus. L-ħibiskus. Il-ħibiskus naħseb jiena m'għandha bżonn tal-ebda introduzzjoni, naħseb jiena kulħadd ra xi żmien jew ieħor. Hija pjanta ideali ħafna għall-klima ta' Malta. Din hija r-razza, il-ħibiskus rosa sinensis. Għax hemm ħibiskus Syriacus u hemm ħibiskus rosa sinensis. Is-Syriacus ma tantx hija pjanta tajba għal Malta għax għandna klima daqsxejn taħraq, imma ir-rosa sinensis kif nafu aħna il-varjetà tal-fjura kbira. Hija waħda mill-isbaħ pjanti. Qabel għandna l-ħibiskus il-ħamra hija liktar waħda salvaġġa, liktar waħda sempliċi u naħseb jiena fl-opinjoni tiegħi personali, naħseb hija wkoll waħda mill-isbaħ varjetajiet tal-ħibiskus li hawn. Għaliex għandha l-kulur tagħha sabiħ jixal aħmar meta tkun mal-pjanti li jgħu jispikka. Mal-aħdar jispikka, complementary colors. Eżattament. Hija pjanta wkoll li fix-xhur sħan tas-sajf il-ġnien tieħ il-ħajja. Mit inti għandek pjanti bisħana tiżreġ kif qegħdin fix-xemx inhu bħalissa hawnhekk vuol diri. Mhux faċli li jkollok jiġnien dejjem bil-fjuri, mhux faċli, għandi sarek inni mhux faċli. Għax kulinkwa tip ta' pjanta li tagħmel fjuri, kulinkwa tip ta' fjura, dimment li jkollok it-temperatura 20, 25, 28 huwa normali. Meta t-temperatura taqbis 28 għal perjodu twal, mhuwiex normali għal pjanti, u dik id-differenza. Ħafna mit-tespetu tagħna bħalna aħna wkoll kemm darba sifirna pajjiżi oħrajn. U naraw il-pajjiżi mur anki naħarru l-Italja t'isfel u l-Italja l-fuq fejn titsemmi l-Ewropa. L-Ewropa. U ta' dejjem bil-fjuri. U ġieli kollhom sħana ta' 30 grad ta' temperatura ta' 30 grad. Imma mhux għaltul ta' żmien. Mhux għaltul ta' żmien. Aħna drobek li għandna hawn Malta huwa li meta temperatura taqbeż il-28 grad 30, il-pjanti jibdew jisofru. Imma jekk aħna għandna Malta temperatura tlanna 30 u 32 għal 30 ma jġara xejn. Imma ta' tagħmellek it-tliet xhur tas-sajf bi 33, 34, 35 grad. Mhuwiex faċli għal pjanti. Anzi, nirringrazzjaw l-Alla, jiena fil-kassatina nirringrazzjaw l-Alla, x'ħafna nisedu li lejla ta'. M'għadix tagħmel is-sħan jekk qed tagħmel qabel, għalkemm aħna qed ingergru li x-xajf qed ikun kifer, imma mhuwiex qed ikun kifer, minn għandu l-età tagħna, l-età tiegħek preċament, jien niftakar meta kellu 20 sena li kien titla' tepek qed titla' 40, 42, 45 ġieli telat u tagħmel perjodu anke ta' 30 ġimgħa kien ħolna heat wave. Dan l-aħħar snin, it-temperatura mhijiex qed titlaqta' minn 35 grad, vuol dieri, taħseb iftakar inti wkoll ġewwen. M'għandix kun dik is-sħana. Anzi tas-sajf li għadda ma tantx kien sajf. Ma tantx kien sajf għalli ħamlok, wara jtikandi kol 30, 40 ma kienx sajf li ma tissopportix. Issa fil-każ tal-ħibiskus, din hija waħda mill-pjanti li fix-xhur sħan tas-sajf dejjem ħatibqa' ttella' għalhekk
الفيوري الفيوري أبو اللي بدك يسهان قليلة في الصيف شوية تبقى تلا الفيوري عليك يا بيانتا قدت تاتا قدت تاتا الكليمة تمالتا سكوزاني بس سنبات متى التمبراتورة التمبراتورة تقبس 35 جراد البيانتي يبلوكاو روحهم ما تبقاش تكبر يكي سوبوست تبرودوشي فاتي وكت نراو فيوري مفتوحين اتنا راو بلانسوني هيفتخو على ما وقت واتنا راو بلانسوني هيجين فودي دي ايدا دي هاوك فيها الوف تا فيورو تا بلانسوني تا بلانسوني هيجين متن تهت تارا ايك البيانت التوريك لي عند الفيوري الدوم جونا تا يومي الفيورا تاقا اوهرا هتفتح اوهرا تيلا اوهرا تجي تي برودوشي على بيانت ايكول وديا متي يقع لكي سوبوس دي تفتح 400 فيورا كل يوم في الكاسة دي البيانت ماتورا لان ناو لان دا سقول عندها مدوار ما دوار 30-40 سنة وقش عندها تسوق مش خزينة مس في الفورديري انتي لي كله ما تكونش خافنا سخانة ما تبقاش تفتح داك لامون تفيوري سوبوس تفتح تبدا تنقص من السال قديم من اوتوبرو لم عليك مالتا لا هي زمنا لها بسكوس هو مي اوتوبرو او ديشمبرو عشان عنا الصيف تاعنا ما وجد اسك قليل او السخانه مش اسك قليل بي اوتوبرو ونوفمبر ويجي الصيف ايديالي اليوم وقال يبداو يكونوا الكتر كيف سوبوست يبدا كيف سوبوست بالفيوري الامبورتانتي اللي داو تبتا بيانتي يكونوا عندهم الماء والنوترينتي سبيس كيفاش ما جبت تبتا سخانه يجي فيري وانكا في الصيف وصلي قد الصيف شورت داون الماء كل يوم عندهم زون الماء كل يوم متى كنا ساري بحال داو جول الهيبسكوس جول ساري داو الماء كل يوم متى هنا كنا هيبسكوس بحال داو اذا جولارت بدي اذا جو تيرفا وجول جولون داو تدخل الماء كل يوم او لا ايه ما عنديش في تسعه تي اكسترا الماء اشلي ما تهدم كل يوم ما فاتي الفات البيانت توري كاوك الفورس ما يفهمش داسك ليني اسم انشيت نوترينتي لو هاجي تايب نايد لو هاجي تايب نايد للهبسكوس ومافت وواحد من الفتت بيانتي اللي هما كونسيدراتي بحال هيفي فيدرز داو يريدو فيرتيليزانت كونتينو علي ايش هي بيانتا هي بيانتا هني كونسيدرا بحال بيانتا غريدي دي ام تريت تيكول اسا زائيه اكزاكتامي ديك الكلمه باش باش تفتكرا هي بيانتا زائيه عليك احنا ما نينوش بالفيتاميني تستا وهتي في ماوكول يفي ماوكول علي ايش انت عندك البيانتا دي ما ديا بلانسوني مفتوحين بلانسوني هيجين بلانسوني عندهم هيجين ودي مونت على ايت تيكول هين كله اسا مت انت مش التينا بزيت ملك اللي يجري هو البيانتا تبدا تكون نقصا من الحديد فاتي هو كان ان اي ان ديفيشنسي في البيانتا اتراو هي تستيرا متى احنا نراو الورق سنتوم يكول لجري متى الورقه تكون صفرانيه وتر اتسفار وعندك الفيني هودور تاعها ماك البيانتا توريك اللي عندها ديفيشنسي تاع الحديد اسا حديد تايب لي نايدو الحديد مو فيرتيليزانت عشان فرنسا يحسبوا ما الفيرتيليزانت هو حديد والحديد هو فيرتيليزانت يو كلش دقه او كلش لسه صاده ديفرنتي فيرتيليزانت هو اكل على البيانتا هو فيتاميني هو فيتاميني ولا لا هو فيتاميني هو اكل على البيانتا طيب الحديد باش نحطوه من ميسر احمر جنرالمنت داك هو حديد هو تبتا فيرتيليزانت باش نايدو كان سمو هيك كم البيانتا يتي على الكولور ما تستاش تقطع بلقا هين كلوش مش طايب تقطع لها بيش من بنتك ازمبيو بازمبيو اوه كارا اوه كان ورقة حدرة حدرة سكورة اوه كان ورقة بجيش كلوري فاتي كانت ندونا بشترى الدفرنسة بشترى الدفرنسة من وضع اللحية يا ورقة من اللي سسجرة اما اترى ليا دفرنسة طيب ليا ليش دي يا حدرة او دي جيانك اشي قادة مش بدك الستاديو داسك دلكاتا اما ايضا اوف ستريق ميشيا ودي عندك لحدة سكور جوا ليا كيف سوبوست وعندك لحظة الشار برا اللي هو كيف مش سوبوست اللورة أمك أتا الدفرنسة إيجي فيري دان الهديد كل متى يك انت تنوطة لي البيانت عندهم زون الهديد كم الدربة عندك تاتي هديد جنرالمنت جنرالمنت الهديد احنا لو هجان الامبورتانت اللي نبلكا انتو خسكونت الدوزة اللي هايدنا بزن بسيجي راماتورة بقال دي نستانتوها بيش نايدوك فاشلي فما كل حد جيشي معرف ما بار من الماء بار من تاشا الليتر بيش نفتهمو يخلطو مال الماء سوا ويتفخولها ياك تيخ ثلاث ضربات تيخ ضربه تخلي 15 يارد يو شارت تيم وتيخ ضربه بس تيخ ثلاث ضربه سو بوست البيانتا عندها تجي فتحها ياك لا نعرف شو استوى باش نايلو يو نزلوا لحديت بالفيرتيليزانت يو انتوا جي ضربت يوهرا اما البيانتا ترانجا من الاول فوديري امك ديك يا ديك هو كان لا كاستا بيور اي ان ديفيشنسي ترى هو انه استا تا اجي يفهمني انت متى انت تاتي الما بس هين كله البيانتا دي تقول الماء تقول الماء تقول الماء ما يكلش بالزيت نوترينتي في الخمريه شغلهم وطيب لنا يدو كل اللي متى وحده تعمل جنين ام جون لو ام جون طيب ليش دي فيري
متى احنا نجنين بال ادنا او قد احنا قدين جوجنين جولو كان دانتيكا اللي هاوك السجر وما ماتوري كيف نرى وراينا هاوك اللي هاو عندهم اوك او سجر اللي عندهم اكي انك 60 سنة او 70 سنة اوفيامنت السجر الكبار عندهم جوارا ما سجر الزار ما سجر تكمبار انت اللي روطة دل بالما بزمبي وراي او تسجر اللي ممك ما هي بسكوس اللي فيها جيش متري اش لستس صحة تلير وطخة ما يساش تكمبار ما هتيهور اللورا منو دي فتست يقول زيت إذا مثل الحمري إحنا ما نينوش البيان تهاي مولو لورا بيش تكزي بكتر فاشلي أنكي أنت فسر تلسبتاتور بيش تفمونا البديوة متى اتزراو خشيش جو الرابا اللو ماندو من الرابا خارتو الرابا وزراو بزيبو الأرابا اللي بيش نخدو أزمبيو هال استاجون تياو عمي شاير يكبر شاير يهدو الفروتي وشاير ونوفس وبات ألاو خارتوخ وي ما جاش عملوا ارابالي يا جاملو بيانتا ديفرنتي النوتريينتي اللي تدخل البيانتا الارابالي مش نفس النوتريينتي اللي تدخل السناريا الكاروتي بار ازامبيو يا والخاص يا فايتو هاتر الامبورتانتي اللي لو هيت يقول لك الكروب سايكل في الكاستاجين ما نسوش نعملوها بالضبط ديالهم بلاص للبدو وكل انكي يدفع الدمل هو امبورتانت هافنا يزود الدمل تاع البارين ينهارت مال الحمريه بيش انت دي الحمرية تقلبها واتتين بود importanti اللي دولة فريد اللوم ovviamente او خفنا تكنولوجيا افانسات اكتر بود اللوم قبل كنو يتوزاو فرس انبو ريحة الدمة تالبارين فرس كنو عمل لأشي الريحة لجدار موجود اصيك براتيكو فرس انك حبا في النسلي قدو جدار فلالي فرس استطاع توزا ما في ديار المتان شو شك ما تانش توزا على فوليا اللوم او الدمة نيشف اللي هو بلا ريحة وطاق خفنا وبعد اللوم تسويه تستعيش تلفرتيليزانت اللي هو pellet form يكون مهدوم بروċessat وطايب حفنا وكل إما طايب لنايدو كل اللي لوجيت ناتورالي قط ما يريبلي ساخات فودي فوديك احنا عنا تشانس اللي مقار دربة في السنة نتوليزاو الدمل كم يستيكون مقار داو الدراي اللي يكون تالباكتي تباران يكون شوت نعملو ليلو وحفنا أحيار مردين نزاو نوترينتي ارتفيشالي حتى نماش إزباه من ناتورالي من ناتورالي ماوش Eżattament. Issa, meta pereżempju wieħed irid jagħmel dik it-tip ta' pjanta fid-dar tiegħu tajjeb u ma tantx għandu esperjenza tajjeb, hija speċi tista' wieħed jibda b'dan it-tip ta' pjanta jew inkella tissuġġerixxi ma tissuġġerixx. Le hija pjanta b'saħħitha ħafna. Saħħitha ħafna. M'għandu kważi problemi ta' xejn. Tista' timrat forsi kollha xi insetti hawnhekk b'xi dutu b'xi insetti. Forsi anke darba oħra qudiem ikun għandna xi programmi ieħor fuq il-ħibiskus biss. Għax daw il-ħibiskus tantiem varjetajiet daw eluf ta' varjetajiet minnhom. Forsi darba oħra jkollna ċans ġew nagħmlu programm fuq il-varjetajiet differenti tal-ħibiskus u forsi kif jiżborhom anke u kif inissel minnhom u kif ikkultivhom. Ma ħanibqa' fuq din ġenerali llum. Imma hija pjanta faċli ħafna nissuġġerija 100% għal minn għadu beginner għax hija pjanta li tgħix. F'kulinkwa ambjent, anki ġu qasrija, anki fuq bejt, fuq dejjem barra. U anki ġu ta' razzin, tgħix kulinkwa tip ta' ilma, naturalment, jekk aħna għandna ilma ta' xita jew ta' air condition ta' humidifier huwa l-aħjar ilma, jekk ma nix nużaw tal-vid, vordiri, imma hija pjanta li hija b'saħħitha ħafna u biex xejn tagħmel ambjent sabiħ. Infatt jekk tinduna din kelmek jiena. Ħafna ambjent sabiħ. Etnara hibiskus dawn ftit fjuru ħomol li fiha. Tkisser il-monotonija tal-dik, il-fjuri, il-kulur tagħha, in-natura, u tal-anki tal-perfezzjoni, ara għandek il-pollin ara, il-pollin fuq perfezzjoni tan-natura hija ħaġa inkredibbli. Tal-lik bla klima. Eżattament. Vera sabiħa, vera perfetta. Eżattament. Li n-natura naħseb jiena ma jgħaddiha ħadd. Eżattament. Issa rigward din it-tip ta' il-ħibiskus, it-tip ta' pjanta, tista' tinżabar importanti li tinżabar jew. Tinżabar, infatti di qiegħda miżbura f'ballu kif qed jara, qiegħda miżbura f'ballun tont. Issa, biex inti di tiżbora, idealment il-ħibiskus jinżabar aħabta ta' Marzu, April. Jew frar Marzu, jew Marzu jiddependi. Jekk ix-xitwa sa frar baqda xejn kiesaħ nistgħu nidħlu f'Marzu, jekk Marzu baqda xejn kiesaħ. Nidħlu Marzu u April, dependi l-istaġun kif ikun. Idealment, ġust qabel l-spring, ġust qabel ir-rebbija. Għax il-ħibiskus mhumiex bħal siġar oħrajn bħal pjanti oħrajn, ħafna mill-pjanti jarmu fir-rebbija. Il-ħibiskus jarmu fis-sajf. Jarmu xar wara. Iktar tard. Allura ż-żabba tagħhom trid issir iktar xejn iktar tard. Iktar tard, ovvjament. Issa Malta aħna m'għandniex xi klima bħal barra minn Malta, l-għandna l-frost, l-għandna s-silġ, wadek wieħed dan jiżbora fi frar Marzu.
بش نايدو ويك مش رامد أسك خسارة حتى مرو بتكنيكا المنت كيف تطلب التكنيكا اتفهم؟ إما شورتا ادي المنت ينا نسجري شي لكلينك وهاجا ينزبر في زمينو في الوقتياو عش متن تتعملو جهت في وقتو إيتاح يكولك رزولتات طيب اتفهم؟ ومبات بتا سبارتا في مارس و أبريل دي تاحش تنتلا يستا يكون امكازي كيف عنا دي اوك اللي قدين قدين قلسي قدين أكتوبرو لداو رجعو كبرو ما بروح تعبت المقص يقطع على البونوت بس كما جاي شيبيا متى ما شي خساره اساج تستسير تستسير اوف يوم سايت لف الفيوري فورس يعمل لك داخل 15 بلا فيوري اما بعد هي هتخش شيب تاع الجاتون ده كيف كانت هتكون صابها كيف كانت او انت هتعرى تاع جلفي ولا جاو فيجي طيب وفيوري كل ما تنرى ما طول السنه السنه كلها السنه كلها اما ام بعد اتخاي كولوك يانار فرار وكيف فرصة لا شيء مارسو هتكون بلا فيوري ما تيجي عندك من مارسو صادق ديسمبر تبى تعملك الفيوري وبعد يسألك لوكاس هتلاقي السنة كلها يسألك لوكاس لكن تقول عندك هبس كوز جوجين انتياج وهذا جو بوست كني تحت شهاوت تحت شهاي تريت نايت وتترى الشمس تفلا شيء تاور اوف سينار إيه هتبقى لك الشتوى كلها إيه الشتوى كلها تعمل الفيوري ما كنت عندك دي مزروعة عندك شروف جارد فوق البيت لك في الشتوى تهرج شو كنت حتير وردري بالريق أوفيا من ده هتنزل حصير تسوق بس سكونت الكليما سكونت مش الكليما سكونت البوزيشوني في تكون تفتوى إجي في الريح يا من لعبنا خسارة تفتوى هفنا وانك الشمس ولا الشمس لو ما شمس يكونوا ريدو في الشتوى أنا في الشتوى كلك الشمس وأنا هايت الهايت مخا الهايت يسخن الهايت يسخن ويا من ذيك الرفلكشن فوق البيانتا على البيانتا عليها تكونسيدر لما تكونش شتوى قليلة ديك داشي سخانة هاي كلها فوقها طيب فهمنا إجي فير إمبورتانت اللي داو متى أنتي هتزروم إمبورتانت اللي تيفتا لكونا مش الشمس برو تيفتا لهم الريح إجي فيري روف جاردن ما تنشي اللي دايا لنا طيبين وما طيبين الروف جاردن وهي تكون البراباراتي تسمعين دا تبتا بيانتا عندي دات لتشور تسانا خاتكون بلا ورا نعمل يوم نعمل ليش تنش لك انت بير اكزامبيو عندك روف جارد عندك تراتين اللي انت اول وقت عندك مشروع اسك روف جارد عندك تراتين قبل ما تدار وعندك الليفينج روم كما تعلك وعندك تراتين قديمه كبير من انت تايتين اما ينا في الشتوى جي الملي عند الناس بير اكزامبيو عند الناس اللي كان عندها بيب عندك شو بارت شو حاجه علشان عندي كولي بير اكزامبيو البيانت قديمي يكونوا تشكوك بس هيكونوا كولوخ انكي ما لعبش معها الله ذاك الكاس ينا نوزا بيانتي اللي ماخذوا السنه كلها بيجينا التراتين تاعي الشتوى الميليت عندي اوكازيوني مع الفاميليا مع الحبيب هنا نستعن البيانتي اتنا روم كلها مش يصوم ميتين سكوك بيس ما كونوش ميتين ما كونو يدرو يصوم ميتين اتفهم ميتين قاودي يوم شورتا عليك ويت عندو يارا سكونت شامبيان تاندو وشماندو وش اللوكاليتا مو امبورتانت هافنا اجي فري كيف التايتا يا بنتي دو كوالا منكم لفورس ادين يتحيرو ينا فلي عندهم تراتين يا عندهم روف جاردن ردو يعملو شي بيانتي امبورتانت اللوي يدو باري علش داك اللي يكون اكن عدو برينش بيانت ما يكون شاب ازتا من جتبتا بيانتي عندو يارا خانا لك البيانتي جوان البيانتي اوما بخالكو لينكوا هاجا هيا تتنتارا شتريت تتارا شتب الامبيانتي اك شتلوب ومبارت عندك تشويس مش مورا تشتري بيانتا تتس ماينا دي وش بدها نشتري ما تفاها ايدا اتفهم تام كلوش عندو يتلوب كيف سبوس تام نحسيب وشاد خفنا نحسيب تاويه تعمل بورتريت دار نحسيب نحي قبلهم ما شاء حاجة أخرى بسبب تعمل بورتيرا كولور وده كده ويسيسو مع البيانتي تايت اسمه هنا عند ده الامبيانت هنا عند بوست عند دار عند روف جاردين في الشتوى يطلع البحر فوقي هذا اسمه هنا السلكشن تاع البيانتي تاعي مع ديك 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 وديك نازل منهم لكن عندي امباتيك عندي تراتين اجو تشنترو تاع مالتا في وكان من كل ممكن ما بيت عندك تار فانتاج تاع يعمل عليك امبورتي هذه الداتا على الامبيانت اللي يكون Eżattament. Jiġifieri l-aħħar ħaġa qabel nagħlqu fuq il-ħibiskus il-xtib ta' mart li jista' jolqota u kif wieħed jista' missolvi l-problema. Importanti ġeneralment il-mart jiġi l-iktar mart li jkun hawn fuq il-ħibiskus jiġi mhux għal dażmin. Għal dażmin jiġi wkoll imma l-iktar jiġi fir-rebbija. Meta nisbruhom tagħmel dik il-ħarba xita u mbagħad wara dik il-ħarba xita ta' Marz u April toħroġ xemx tiżreġġ kif il-lum vordiri u dawk il-pjanti wara jintlow kollha dut iswed. Hemm hekk wieħed għandu jbexxhom il-waġġ dawk id-dut jiklu l-qliebi l-irqaqa u jikluhom kollha u l-pjanta ma tikbirx tispiċċa anke tmut tmur lura. Bħal dażmin tas-sena jista' jkun hemm dut li tbagħti bil-black fly u bil-green fly riqiq magħha jekk nafu xi twaħħil u xi tajjar. Jew hekk naw ħafna nemel tilgħu nieżel mas-siġar ġeneralment in-nemel ma hemmx ħsar essaġġ. Ma ġeneralment in-nemel jidhru għas-siġra għax is-siġra tkun marida. Ta' siġra tkun marida
il-pjanta ġinet kum marida, jitt t-produċi suħafna kolla twaħħil, ħafna kolla suħlowa maħħa, li jattrakti għal-nemel. Għalla mmek il-pjanta t-turik ta' gisma, għabak għanna xaħġa, għanna problema, il-pjanta uħet jandu jittratta immediatament. Tajjeb ħafna. Grazzi ħafna Melo tal-li għoġbogtkum magħna għal dan il-programm tagħna fil-ġnien ma' Melo. Naf li qed issib ħafna ovvjament ħafna feedback tajjeb ukoll għal dan il-programm għax hemm ħafna tal-espettaturi li jixtiequ jafu aktar u aktar dwar il-pjanti u dwar il-ġonna. U ovvjament apparti qabel nagħlaq dan il-programm nirringrazzja ovvjament lil Melo u nirringrazzja wkoll il-Fenicia Hotel li oġobhom hawnhekk jistednuna biex nagħmlu dan il-programm minn hawnhekk. Apparti minn kollox jekk intkom tixtiequ tagħmlu xi domandi lil Melo tistgħu titlu fuq il-Facebook page tagħna Madagaskar id-dinja tal-annimali, tagħmlulna like ukoll fejn jekk intom tagħmlu like tkun tistgħu tipparteċipaw biex tirbħu ikla għal tnejn ġewwa l-istess Fenicia Hotel, kif ukoll tgħaddu id-domanda tagħkom lil Melo. Imbagħad ikun jista' jirrispondikom hu min-naħa tiegħu. Wara dan il-programm, ovvjament nifakkarkom li se jkollna l-programm iddedikat lill-pets, għalhekk komplu araw il-programm tagħna ukoll Madagaskar id-dinja tal-annimali. Mela hawnhekk nagħlaq dan il-programm u ovvjament nagħmel appuntament magħkom għal programm ieħor fil-ġnien ma' Melo. Dan il-programm ġie miġġub lilkom grazzi għal Derek Garden Center u blajnuna ta' Fenicia Hotel.